अल्लाह रा लगे फौलाइका हुमुल काफिरून यकीनन दी काफिर कजरे तो तरकुल अमल बल हासिल बे इतलाक दे इतबार दो तशदीद इस्लाम अब कजरे दे इनकार है तकारी शक से बको करके मन में को बिमा अल्लाह आज बे सलाम लफा किताब अल्लाह रा लगे यकीनन दी काफिर व कतमना अलैहि फिहा अन नफ्स बिन नफ्स व लैन बिलैन लिखरी मंगा फरी फर्ज करी मंगा फरी यहूद बाने फतौरात की दा मसला का कसास मसला अन नफ्स बिन नफ्स व लैन बिलैन नफ्स से कातिल के सादगी के फैवज नफ्स से मकसूल के वल है बिल सरग बड़दी के फैवज सरग के वल अनफ बिल अनफ फौजो पर की मुकाबला दे फौज की जिशात जुल्मन से करना वल उजुल बिल उजुल व पर की फैवज दवक के वसल बिल सिन गाक में सिर की फैवज दवाक के गाक के साथ रकम दार के वे सिर में सिर की कमाती कदर गाक माती के संगा आज इकरारी के संग के साथ अगर क्यों मसावात कर दे ये मसल तो मसल नहीं में ब्रेक करे उधरे में से पागा मकदार बहुत सवाल मुरी से पागा मकदार माने बोला लगा सवाल थी वल सिल में सिलना अवाक वही माती की और इस लगी के फैवज दगा के वल जुलू है साथ हासिल दार टोल पर हर ज्यादा मुबद्दी तो मसावात थी वल तसद्दक बिही व कफारतुल्लाह चाहे खैरात व कफरे के साथ माने माफिकम चाहे खैरात व कफरे माने माफिक के साथ व कफारतुल्लाह दा फटूर के गुनाह है दलफारा और किसासा दे हुक्म वमन लम यकुम बिमा अल्लाह तर किसास में मक्की मुतालिक दर्ज हो रिदा मुतालिक दे साथ यरा जो मौजूद दे आसमानी किताब और की जो दे इजरान की जी काफिर तर वर्षन तार किसास मौजूद है जो के साथ इजरान के और दीना अमल का अमल मन करी में तहदीद और कचरे तकादन मन करी नी काफिर तनश्र वमन लम यकुम बिमा अल्लाह वरा को मुजालिम चाज बे सलाम नकला फाया का बारे अल्लाह रा ले गले जुमरे दा के साथ है वरा को मुजालिमून दा का सांदी जालिमान वकफना अला साहिब सबन मरियम और बदी के बदी बसी बदी से रसूल सारे सलाम जजीद मरियम दे रद अल्लाह सारा जिम ने मरियम दे अब्दुल्लाह ने ऐसा दे अल्लाह ने ऐसा सलाम जजीद मरियम दे मुसद्दिक लिमा बहन दे तौरात तस्दीक और के किताब चमक कर अगले तौरात और कमंगा सारे सलाम इंजील भी हुदा संगी तौरात के हिदायत और नवा ही हुदा जबरी की रहनुमाई व नूरना अवदि की वजाहत और दाले मजीद जुल्मात व नूरन व मुसद्दिक लिमा बहन दे दासी इंजील की तस्दीक और के किताब की तौरात और व मौइज़तल लिलमुत्तकीन दाले हिदायत किताब दे बंदे फाज मुत्तकीन संगे यहूद तहकुम मजदे व तौरात पर अमल के दार की इंजील वाला होता वल यकुमारुल इंजील बिमा अंज़लल्लाहु फीहिम ते सरब की इंजील वाला बा किताब वाले चलार लेक्चर बा का वाले चलार लेकर इंजील की वमन लम यकुम बिमा अल्लाह चाच पे सलाम लफाग हुक्म बारे और किताब चला लगे फौलाइकुल फासिकून दा कसान वतुर की साथ अल्लाह रा दरी हुक्म जिक्र लो यो वमन लम यकुम बिमा अल्लाह फौलाइकुल काफिरून दे वमन लम यकुम बिमा अल्लाह फौलाइकुल ज़ालिमून दरे वमन लम यकुम बिमा अल्लाह फौलाइकुल फासिकून दारी फासिक खारिज अन जात अल्लाह तो जील वाला हुक्म तौरात वाला हुक्म फैसले बारे दार की अहले कुरान होता जिकम कुरान नाज़िल शवे दी तबदा हुक्म ने जदे फैसला गई वअंज़लना इलैकल किताब बिल हक़ तार गले हम ता किताब कुरान दे फरिश्ता असरा बिल हक़ मतलब असरा या बिल हक़ दफार इजहार हक़ मुसद्दिक़ लिमा बैन यदीहिल किताब उसूल दीन की टोल आसमानी किताबों ने मुत्तफिक ली इला कुरान तस्दीक कौन के लिए मुआफिक दे रहा किताब से जेने मक्रा गले कम इंजील ले तौरात व मुहैमिन अलैहि का बाद अहकाम तौरात इंजील बाने फहकुम बैनहुम संजागी तहकुम मुरदार किताब हुक्म दे जो कुरान पे सलब के फहकुम बैनहुम बिमा अंज़लल्लाह समझे बनी इस्राइल तहकुम व तौरात दारगे नसवारा तहकुम व हुक्म बिल इंजील ता हुक्म दे फहकुम बैनहुम पे सलब के में दखल के बिमा अंज़लल्लाह वा किताब अल्लाह रा लगे ले वला ततबिआ वाहुम कुजदी नूर पे सलवाड़ी नदीन सबक़ान तमताबिदन को तो ख्वाहिशात दी अम्मा जाकर फसगर हाथ तुम्हारा दबात फसगन चला था हक किताब रशन किताब लिकुल जानना मिनकुम शरअतन व मिनहाजा लिकुल उम्मतिन व लिकुल कौमिन तनवीन वद मुदाफिल अदफार है जो कौम कर दोरी मन सासना शरअतन यो ला रवाज अपना शरअतन यो तरीका और ला रवाज हम शरअतन में हाजा की बात जिक्र की शरअतन नमरात उसूल व मिनहाजन नमरात फुरू और सहीदार चमरात आगा शरीयत से फिदबार दो फुरू असरा और दगता तने शरअत ने की अन्नहु शरअल्लाहु ताला मिनहाज तो ने की के फदे माने सल्लल्लाहु अलैहि मिनहाज माने सबील
او شرعة المال طريقة مانا داشا لكل قوم جعلنا منكم شرعة ومنهاجا داري وتقوم دفار منگر دولة يو طريقة او مشروع ومنهاجا او الارض الطوفة غيباني فروق اختلاف سلاف فصول کی نشتے ولو شاکتے ولی بدی فروق اختلاف راگے لیک حکمت ہے اللہ ولو شاء اللہ رجالکم امتا واحدا کہ اللہ ارادہ کرے تقریرن کر دولے میں تاثر لے یو طریقہ واحد بانی یو بشرت واحد بانی لیکن دا کار اللہ کو لیکن لیبلوکم فی ما آتاکم امتحانوں کی بتا سمانے فاغ شرائع مختلف ہوگی فاستبقوا الخیرات فضی کی جگڑے میں کوئی دا ہر یو قوم ملت تفارے طریقہ دا فاستبقوا الخیرات کوشش کو کہہ دی اولاد نشینی قوت اللہ مرجعکم اللہ تو وزیستان سر ٹھول فینبیکم بما کنتم ہر امت جوی فینبیکم بما کنتم فی تختلفون خبر برکی تاسفہ مسئلہ کی جتا کی اختلاف کا فائقیم وانحکم بینہم مکبر على حق ما عطب دے وانحکم بینہم وانزلنا على کتاب الحق وانحکم رغم من تات کتاب دے مسئلہ بانے انحکم بینہم کہ فیصل وقف میں ذری کہ بما انزل اللہ فہا کتاب چل اللہ لگرے لے ولا تتبع ہواہم مضبع کے خواہشات دی واحذرہم ویلگا تاثر دی یہود منافقین اللہ ان یفتنوک عن بعض ما انزل اللہ ذکتی غوانی دخلت بیت بسلام لقد زانی مبارک جکم مطالبہ کورا مطابق ہے خواہشات دی اگر خواہشات چ مخالف آسمانی کتابوں نے واحذرہم دانو ساتھ دی ویلگا دینا یفتنوک ایسرفوک جواب ہے تعالی عن بعض ما انزل اللہ دبا احکام چلا رہی تا تم کوشش دی ظالم فإن تولوا فاعلم انما يريد الله يصيبهم العالم الفقار دار کہ عوام و خواہش تابعدار نشی جشل بن دیش کالے تیر کری دی او قرآن ذکر سنت ذکر جبیرا شد عوام کنا نا پسر بسی رضی علم سلکاو آگا بزار پسی بسی کا جز ما قرآن و سنت ذکری دی دون مومن سرکرے ماب سرا دی کماب سے بدرا دی ذکر جس سکوئی ولا تتبع واہم تابعین میں کو خواہشات دی وہی لگے دی جواب ہے تا بعض احکام اور چلا رہی تا فإن تولوا كجر دي رازقكم او سا خبر ونملا كتاب خبر ونرا فعلم انما يريد الله يصيبهم پیش بدے مان اللہ ارادہ کر جور سیدی تا سبب بعض جرم مان مصیبت یہ مسئلہ عذاب کر دی ان كثير من الناس لفاسقون دے دخل کو دیوتن کے ساتھ اللہ اب حکم الجاہلیت بون دی چر زانی فوارکی دخل دیت مطابق فیصلہ واڑی کہ سخت پھیڑا اب اصل حکم جکم رجم دے تورات کی موجود ہے خلاف گئی اب حکم الجاہلیت بون حکم زمانے دی جاہلیت اگر طلب کئی ہر حکم چاہا دا قرآن او دا آسمانی کتاب مخالف یا حکم الجاہلیہ اے فیصلہ زمانے دی جاہلیت طلب کئی دیو مناسب اللہ حکم لقومی یوکنون سوڑے فیصلہ اللہ نے فیصلے کی اللہ فیصلہ بہترین فیصلہ دا لقومی یوکنون دفعہ قوم جیکن کے اللہ کا کتاب آنے جدید کہنا اوما حسن صورت نظری حاصل تحدید و ملارت موالات اليہود بانی ایداغی طرفنا او تخویب او زجر منافقین تک موالات بانی تخویب مومنان ورا موالات اہل کتاب بانی او زجر منافقین تک موالات اہل کتاب بانی فست بیان دا سابقا چار کرے دو یہود دون فلیت دی چاگی دا اسمانی کتابوں نے فیصلہ نمانی او دا خلقات پر سروان دی جاسوسان دی قرون کی دمال حرام دی قرون کی حق قانون نسوت محرفین دا اللہ کتاب دی نزداد سے غیرت تاسو تابعداری کوي وقت اوصاف ابي حافظ ذکر کړه نفس بیان دا اوصاف غلا ہونا چې حق قانون نسوت محرفین لکتاب الله محرزین لحکم دا الله دا ټول دی باندې جاسوسان یا جاسوسان دی نزداد سے غیرت او بیمارانو تاسو تابعداری کوي یا ایها الذين امنوا لا تتخذوا اليهود والنصارى اولياء ایمان والو چې داود ایمان کوي منسی دائے ہوتا سو یہود اور سارا اولاد دوستان ایک دا علامتن انگریزان دیو کمر اسرائیل دیود منسی تا سو یہود اور سارا اولاد دوستان لکا بعض ہم اولیاء بعض بعضی نے دوستان دا بعض دیا مومن سے دوستی نشنے اسے بخلا بال برا شدر شکی بعضی دوستان دا بعض دیا ومن يتولهم منكم فإنه منهم وذا اللہ فتوی توقرا ومن يتولهم منكم فإنه منهما چاچی دوسری اکراد دلی سستاسونے کلن دیب داخی دلرن دے دیب دا انگریز بچے دے ومن يتولهم منكم فإنه منهم اتحادیات دے اقبل حالو گری ومن يتولهم منكم فإنه منهما چاچی دوسری اکراد دلی سستاسونے کلن دیب داخی دلرن دے او مختلف سورتوں کیوں گر مخیر ترشیو سورت آل عمران ویشتم نمبرات کے تحدید ممنات موالات اہل کتاب مانے ویشتم نمبرات سورت آل عمران لا تتخذ المؤمنون الكافرين اولیاء من دون المؤمنین نزل سے مؤمنان کافر دوستان سوا دو مؤمنان
ومن يفعل ذلك فليس من الله في شيء ارشد القران ولا له مركزه الجدا ليش بسين سوق ليس بشهر هذا هذا كافر ستالو ساتي لمبتدئ ستالو ساتي ولا تخذ المؤمنين الكافرين اولياء من دون المؤمنين ندرس من الكافر دوستان سوى المؤمنين جاجدا قالوا قول كافر سے اتحاد وکم داغي سے تعلق وکم اور دارو رسویش فليس من الله في شيء بني دين الله کے دین خارج دے فليس من الله في شيء الا تتقوا منه تقاهم نهي موالات الكفار نهي عن موالات الكفار يقول سورة النساء کے يوصل سلوى نمبرات نهي عن موالات يوصل سلوى نمبرات يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين او دیمان خواندار چې دعوت دیمان کوي د دیمان تقاضا نه چې من سي کافر دوستان سوا دو بیرانو اتريدون ان تجعلوا لله عليكم سلطانا مبينا والقاصر نه کوي چې دا اتحاد حل ګرځي داغه سره تعلق ساتي چې مقرر کې الله چې آی جا چې وګرځي تاسو د بعد الله په فضل بر حجت ظاهرا سلطانا مبينا ان المنافقين في الدرك الذين دغه اتحادان دغه اتحادات د کافر داغه حکم او سزا ان المنافقين في الدرك الاسفل من النار دغه اتحادات د کافر چې منافقین دي چې دعوت ایمان کې او سره اتحادات د کافر دي فتوقاران دي کې ور جهنم نه ولا تجد لهم نصيرا مگر چې توبه وباسي نهي عن موالات الكفار وإيمان ولا أولاد تتخذ اليهود والنصارى أولياء من سيتا يهود والنصارى أولاد تخذ لا تخذ الكافر المتق كافر سبتانو نسالي ودا دير مزير دي ندي وجه دي تخذ كمن سيتا يهود والنصارى أولاد اگر تنظات مليان يوم سر اسماني دين قائل دي دوستان بعض دیر دوستان بعض چاچے دوسرے کو یہود نے سارا اسے پھر گیا دوسرا قد امریکہ پھر گیا نے قدرت نے پھر گیا نہیں داغے سے دوسرے اتحاد کو تو فتح اللہ تعالی فانه بالهما یقینا دیو داغین دے جدا یہود نے سارا نے دیو یہودی نے دیو پھر گئے نے ان اللہ لا یهدی القوم الظالمین کہ اللہ فائدہ دے قوم ظالم تھا فذر الذين في قلوبهم مرض يسارعون فيه من متى كسان جدا بدون کہ مرض منافقت او مرض محبت دنیا دے مرض منافقت مرض محبت الدنيا يسارعون فيهما في معاونتهما ومودتهما مدارك مانا گئی يسارعون فيهما جلسے بکئی ندی فمعاونت ہے جباغو توی چ مرگرے بالکل مرگرے يسارع فيهما جلسے بکئی فمعاونت ندی کی جلسے بکئی فمودت او محبت ندی کی او کتو توی چ دا وری بک وکر یقولون تنفیگی کنا مناسب او خبر تنفیگی یقولون المنافقین نخشى ان تصيبنا دادی سے کلم کے اتحاد کو اتحاد اعلان کو ذات زمانے په دغه نشان باندې تفیګره یقولون نخشى تصيبنا روای منافقین ریګ موږ چې ورسېږي موږ د حادثه دایره حادثه براغی د سبا دا فکر راځي یقولون بیانه د سبا اتحادان بیانه دا خبره کوي یقولون وایدا منافقین اتحادان د کافرو نخشى تصيبنا دایره دادی سے جب کې اتحاد کو دادی دی وجنه ریګ موږ چې ورسېږي موږ د حادثه صلی الله علیه الله وسلم چې الله پاک راغلی په طرف فرض مسلمانانو او امر من عنده یا په حکم سره طرف خپل په یسبحو چې دې د منافقت به باندې مسرګند شي راول الله پاک پتا او امر اجاخ ظهور د منافقت دې له په امر سا طرف خپل په یسبحو بغیر د منافقین اتحادان علامه سر هغه منافقت ما دو صحیح باندې چې دې په ټکر د په نظر کې نادمین په خمانه ويقول الذين امروا ويؤمنون تو دا به غرض خو ذات مسلمانان ویل او دا خو اتحادیان د کافر دي او نه هو فرق مخیونو اتحادیان منافقین د موجودار هغه پټ دوستی کوله پټ معاملات کوي دا په جهر باندې کوي دوی کافر کوم شلو هغه بخاری شو کدا شلو هغه وکاو پټ او موجوده کوي په جهر باندې په اخبارات کې صاحب او عقد عنوان باندې لیکي چې موږ اتحادیان او موږ به شذر ختمو څنګه دې کب د شذر چې دا پرېز باندې دي هغه دې پرېز باندې دي ويقول الذين امنوا او مؤمنان هؤلاء الذين اقسموا بالله جهاد منافقين داغه دي چې وقسمونه کول په الله باندې کلک قسمونه چې انهم لمعكم دي خدمت پڑھل کې ځاري ساو چې دي ساس مرګي حبت اعمالهم برباد شامل د متحدي د اتحادیان برباد عمل د منافقین چې کې متحدان د کافر دي فاسبو خاذرين وګړه دي تاوانيان یا ایو الذین آمنوا بیرت منکم عن دینه فسوف يهدي الله بقوم يحبون او کتا سے اتحادیان وګړه دي بالکل مرتد شي ایمان والا او کو چې واقع ساس د خپل دین له الله عزت شریف فسوف يهدي الله بقوم
युहिब्बुहुम दल जनाब अल्लाह पाक है हुक्म जरा जमीन में के अल्लाह दागी सवाली मुमिन के अल्लाह सा अजिल्लतिन अल मुमिनीन नरमी कौन की मुमिनान सरा हमारा जरा अजिल्लतिन अल मुमिनीन नरमी कौन की ईमान वाला सा इज्जत सख्ती कौन की काफिर बारे नन सवा मुसलमान हाल बदल नहीं निशान दम ईमान वाला उदार है अजिल्लत अल मुमिनीन नरमी कौल की दो मिलाम सरा साथी कौल की काफिर बारे हो नन सवा के लोगों मुसलमान हाल बिल्कुल बदल ले चिकम दासी मुसीबत ने मिलानो नरमी कौल की काफिर सरा आगे तो है कहीं नरमी कौल की काफिर सा साथी कौल की मुसलमान वाले मुसलमान पखल में की बस खालिस मंजरी औलाद दे दा भयवल बारे करसन को फो दो राकटो दा दा शको दा ये तैयार करी दी और काफिर से चिबुट से आगे ते लगे फकल हमारे बंडल सब जो है बोर हमें दा हगा स्लिम उम्मीद जिगम सिफत दे दागी अलन सबाद द मोमिन सिफत माकूस कर दे दे दाती उम्मीद सिफत दाले अजिल्लत अल मुमिनीन ताबेदार जो नबी कौन की ईमान वाला उसरा इज्जत अल काफिरीन सख्ती कौन की काफिर बानी युजाहिदून फी सबिलिल्लाह दास मुमिनात युजाहिदून फी सबिलिल्लाह जिहाद के फरीद अल्लाह की वला यखाफून लौमत लाइम और बदी कार दे दिल की जिहाद दे करू कार दे मेरी की बराबर याद बराबर करना तो बयान हक के ज़ालिक फज़लुल्लाह खुदा जलील गान दे ज़ालिक फज़लुल्लाह ताकि से बीमार के चार नसीब छी ज़ालिक फज़लुल्लाह ताकि से बीमार फज़लुल्लाह ने वर्गे चार देखो ऐसे अल्लाह वासिउन अलीम वासिउल कुदरत वासिउर रहमत अल्लाह ने फराख रहमत वाला फराख कुदरत वाला कोई दे पर हाल मखलूकात मार जो मसाइल गुदा से मान दे कुल 200 पेज रही तासु दोस्तान अमेरिका अवदार की दर अंदर फिर गया नहीं न जापान को काफिर और न हिंदुस्तान काफिर कुल 200 फिजरा इन्नमा वलियुकुम अल्लाह व रसूलुहु तासु दोस्त फातिकत के अल्लाह दे अल्लाह का हुक्म ताबेदारी को कहते थे बुश व रसूलुहु तासु दोस्त फातिकत के पैगंबर अल्लाह दे जागर सुन्नत ताबेदार सही वल्लजीना आमनु तासु दोस्त ईमान वाला जी सही ईमान वाला दागी मावरत इमदाद के से जिन मुकाबिल दे उम्र के बुश मावरत इमदाद के वल्लजीना आमनु ईमान वाला दादे बदल या खबर दफार मुजा महजूफ है हुमुल्लज़ीना युकीमून अस्सलात कभी मान वाला हुमुल्लज़ीना युकीमून अस्सलात व युतून ज़कात व हुम राकिऊन आगे ईमान वाला अल्लज़ीना युकीमून अस्सलात हुमुल्लज़ीना दाकसानी युदीमून अस्सलात युहाफिजून अस्सलात युरविजून अस्सलात लकद कावत मारे मुनकरे और टोला खुलासा दो फसीरुल लिदराजरा वदमुन बानी दवाम कवल दमुद हिफाजत कवल दमुद दावत वर कवल दादी दादिलो समाज रोजगुल जामन ये बजोजा की जमातुन अड़े की रोजा नहीं बे यो याद कसानी दफा तबले की जमा वो रोजा गुल जामन जमातुन अड़े करी दी ला युकीमून अस्सलात जो रोजा बल रोजे के यो जमा बल जुमे के यो वक्त बल अफ्तर के युकीमून अस्सलात दा तातरे जो रजे के बल रजे के बल की दावत पतात मान युकीमून अस्सलात पाबद भी नमाज कब शेख बनाना वल्लाह मरकदू माला दा कल दा टुर तो शामिल ले पाबद नमाज द हिफाजत पर हासा जवाब पर हासा दावत पर हासा जे टुर जमाना शामिल दा युकीमून अस्सलात पाबंद नमाज और पाबंद बकलशी कि मुझ बारे दवाम की पाबंद बकलशी इदा औकात लिहाजे की पाबंद बकलशी दावत मर की युकीमून अस्सलात पाबंद भी नमाज और लकदु की मुझ गई युतून ज़कात जब के लड़म नहीं या हक वाजिब माल के अदा की वजून ज़कात और की ज़कात हक वाजिब व हुम राकिऊन और दीवी ताबेदार हुक्म अल्लाह रुकू पर हमारा इनकियाद हुम राकिऊन और दीवी ताबेदार हुक्म अल्लाह व बैतवल्लाह व रसूलहु चाची दूसरे उकलद अल्लाह सा और दूसरे उकलद जदागद अहकाम ताबेदारी उकलद ताबेदारी दूसरे उकलद पैगंबर सा जदागद सुन्नत ताबेदार शो वल्लजीना आमनु दूसरे उकलद ईमान वाला सा जदागी मान अमानत काउ दूसरे ईमान वाला सा फइन्ना हिज़्बल्लाह दादे टोले अल्लाह फइन्ना हिज़्बल्लाह हुमुल गालिबून यकीना टोले अल्लाह जरे हम्दी दे गालिबान हिज़्बल्लाह तो दे तागदी जिदा अल्लाह द हुक्म ताबेदार द पैगंबर द सुन्नत ताबेदार तो बिलाल बना लगे रवाना उला का हिज़्बल्लाह हुमुल गालिबून और कब जिन कुफार मर गई जाओ तो कुफार इत्तेहादा जी दागे फबार के मसला उगरा अगर चाहे हिज़्ब ले आगे चाहे हिज़्ब शैतान ले ले उगरा सूरत मुजादला दे मसले के आई की तफसील मौजूद है सूरत मुजादला ये तो काफिर इत्तेहादिया ये करम सवा जिक्र मगू मुसलमान दर मशरिक और दर मगरिबा दो कुफार इत्तेहादिया दी और जिक्र असहाबुल इक़्तिदार दागी इत्तेहादिया दी ओला सूरत मुजादला कुरान का हिज़्बुल्लाह दादा डर अल्लाह और डर शैतान कमरा डर शैतान चागद कुफार इत्तेहादिया दी नेशम नंबर आयात ओला का हिज़्बुल्लाह दा का सान दे डर अल्लाह
لا تجدون قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله وبنو بيت يو قوم ذرا جيمان لوڑ پر اللہ فرض آخرت مانا چی دوسری بکئی ناجو دوسری کدا جاگا دوسری بھی کدا جا سرائے چی مومن وی ناغا بدون یوادون دوسری بلکہ کافر سرا چغل دوسری کدا جا خلاف دا اللہ دا عمر دا اللہ دی ولو کانو اگر کدا کافر اگر که فلارانی وی اگر که فزامنی وی اگر که ورنی وی اگر که قام قبیلی وی خدا غیر سب تعلق نساتی دا قسم خلق مومنان کہ کافر سب کاٹ کئی اگر که کافر اقبل فلوانی اولائے که کتب فی قلوبهم الایمان نا کسان چلی مضبوط کرے اللہ پذرور دی کی ایمان در وعیدهم بروح منها مضبوط کری فرحمت صلی اللہ علیہ وسلم ویدخلهم جنات تجری من تحت النهار خالدین فیها رضی اللہ عنهم ورضوا عنه اللہ خشاہد قسم مومنان ودی خشاہد اللہ اولائے حزب الله لا كسان الله دلنا على إن حزب الله هم المفلحون على إن حزب الله هم المفلحون أمك يقول لأنه سمنا برات يقول ده حزب الشيطان تقول يوم يبسم الله فيهلمون فلا إنهم القادمون استحوذ عليهم الشيطان فانساهم ذكر الله لا مك ذكر كذا كفار سے تعلق ذكروا ألم تر إلى الذين شروع مسألة صالح سمنا براتنا ألم تر إلى الذين تولوا قوم غضب الله عليهم لقيتنا كسان سا جزوسي کے اتحاد كده قوم سا جل غضب کرے باغی بانی لغا منافقين ما هم منكم لا قسم منافقين بمانا لا نصاص الذي يولد الكفار الذي بلکہ دا وارگر گڑا فالمقصد ہے چلا لچ شہرے ويحلفون على الكذب وكما قسم كذا منافقين فدروا قبالهم يعلمون اعد الله لهم الله ترکڑے دی منافقين ظفار اتحاد عند کافر دی عذاب سخت انهم سا ما كانوا يعملون اتحاد کافر سے اتخذوا ادا ظاہری ایمان ولا ولد اتخذوا ایمانهم جنتا ولد ظاہری ما دی ڈال دفار بچاو دخلدار وصدوا عن سبيل الله ولهم عذاب أليم لن تغني عن طول بحث رجل المنافقين اتحاديان لن تغني عنهم أموالهم مثل ما فرق دي اتحاديان ولد منافقين مالون الذي نولا اگر کٹے ڈالے پر کل مارے کرون مارے واغ سے امریکہ نولا جدید عذاب اللہ تشغل اولئک اصحاب النار لا فتو غرا اولئک اصحاب النار ده اتحاديان کافرون دادی او منافقین جہنم یادی هم فيها خالدون فاول ما چلا فرد کی ٹول ده کافر اتحاديان کافرون كلهم فرد الله دي منافقين ټول فيحلفون له قسمنا بك الله تعالى قسم چې وس فدرو قسم کې دون رقم خل زمان کنه الله ونعوذ بالله فدرو ما تیر باسو قسمنا کې قسم چې وس قسمنا کې يحسبون انهم على شر گمار کې منافقان دي په دین باندې دي الا انهم هم الكاذبون خبردار دا منافقین درجن استعاذ عليهم الشیطان غالب شوی په دې منافقین باندې شیطان چې کافر سے تعلق دي فانساهم ذکر الله يرکې دي ذکر الله اولئک منافقین فتوبرا اولئک حزب الشیطان لغا منافقین تغیب اتحاجات کافر لی اولئک حزب الشیطان الا ان حزب الشیطان هم الخاسرون اغم بنا جل کافر سے تعلق نہ ساتھی نہیں رسول اولئک حزب اللہ لا حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اغم منافقین اتحاجات کافر کو مبارک اللہ فتصل اولئک حزب الشیطان لا منافقین دلد الشیطان ولا ان حزب الشیطان هم الخاسرون اتحادیان کافر هم الخاسرون داری تاوانی اگر کب جبر کے ڈالر خود دی او موٹر کی گردی فقط غټ بده موٹر کے فلا ان حزب الشیطان هم الخاسرون لا تاوانی دی فی بعد دین و داخل اسرا ان الذين يحادون الله ورسوله اولئك في الاذلين دغدی پر سواشو کے داخل جہلاب کے اللہ و پیغمبر اللہ کافر سے اتحاد کی دغدی ذلیل رسائن المنافقین سے الخاسرون الذلین الذين بالرسوات قوم الذين بالتوالي قوم اتحادیان نبل زغر سے اللہ دی فتوا تو گرا ہمارے نے وسے بھی اتحادیان دی گری جن ندی پہ اتحاد کے سمجھ رہا نا دغ اتحادیان کافر اولئک هم الخاسرون هم الذلین دادی توالیان هم الذلین دادی رسواشوی یا الذين امنوا لا تتخذوا اليهود دار کی مستقل سورتنا ممتحنہ بدی بارک راغ ہے بارد برات عن الكفار کی اوگر سورت ممتحنہ مستقل سورت ہے بارد برات عن الكفار کی ممتحنہ سورت ممتحنہ یا ایها الذين آمنوا
لا تتخذوا عدوي وعدوكم اولیاء تمر زور اللہ رگولے دے فترک الاتحاد بین المؤمن نرد کافر اسرار و ایمان والا من سے تاسو زبا دشمن ساسو دشمن دوستان تلقون الیہم بالودہ یہ تاسو غرزے ہوئی تا خبر دو سے چمک ساسو اتحاد یعنی دشرگل بختم تلقون الیہم بالمودہ وقد کفروا بما جاءکم حران کی دی کافروں کفر کلے فاں کتاب بنا چراغ تاسو حق کتاب نہ یخرجون الرسول او باسدہ کافر بلنا وإياكم تاسرا تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي الهي كافر الظلم توبرا سرد دي ظلم تاسو داغي سے اتحاد کوي داغي سے اتفاق کوي داغي معاونت کوي و ایمان والا من ستا يهود نصارى ودوستان بعض دوستان بعضني وما يتولهم جاجز سوكل كافر سے اتحاد وكل كافر ساس يكن دهم كافر دلالنا الله بايدت لك قوم ظالم تابدر الذين في قلوبهم مرض غيبتا قسان داغي بدون کے مرض شک دے مرض منافقت دے مرض جہل دے مرض محبت دنیا دے یہ ٹول شامل دے جو سارعون فیہم جلد بکیف معاونت کافر کی جلد بکیف مودت او محبت او اتحاد کافر کی یقولون قطع ورکے کافر سے دوستی او تعلق نوائی منافقین فمانا کی چمنگیری کو جو برسی کے منگتا حادث زمانے فاصل اللہ ویاتیہم بالبات ذلچ اللہ براولی بری لرا دا کافر بزلیل شی دیب بزلیل شی او امر مراد خبر دا حالت دے یا ورین یا اورا یا پیو خبر ماری دخل دانا دخل طرفنا فیسبع والا ما سلو مگر دی منافقین فاغی منافقت مانی فاغی محبت مانی چیزی فضل کے کافر بخی مانا وائی ویمان والا اولائی اغبی شلی شہدہ منافقین کسانو چکا سمونو گل فاللہ بارک قسمنا انه لمعكم جی کر دی ساس ردی حبطت اعمالهم برباد اعمال ردی یا ایمان والا اغدو جواب ساس نے دفل دین رب اللہ پاک دا سے قوم يحبونهم جدی وملکی جمی بک اللہ من ان صدر من اسرا دی وملکی اللہ اسرا نرمی کور کی ایمان والا او صادق کور کے کافر بانے جہاد بک فرار اللہ کی ولا يخافون لومۃ لائم نبی کی ملامت علامت کرنا کو سب دہشت گروی دی پتویر مت پروان ساتھی ولا يخافون لومۃ لائم نبی کی ملامت آدم رضا ذالک فضل اللہ لا قسم ایمان ذالک ذا قسم ایمان کے سبب دفار دی امور گردی لا قسم ایمان فضل اللہ نے ورکہ اجازت ہے وہ اللہ نے فراخ قدرت والا فراخ رحم والا واسع القدر واسع الرحمت حلیم کوئی دے بحال مخلوقات میں جو سوک لاک دی ایمان دے سوک نے انما ولیکم اللہ قل دوست بین الساس دوست کفار نے ساس دوستان سو دی دوست ساس اے مومنانو اللہ دے ورسولہ پیغمبر اللہ دے والذین آمنوا ایمان والا دی کم ایمان والا هم الذين يقومون الصلاة نفس کریم کو مننا نجا کا سانج پابندی نماز اور کئی زکات حق واجب دی تابعدار حکم د اللہ چاچ دوسری وقت اللہ کے امر د اللہ سے ایمان والا صرف ان حزب اللہ خدا اللہ ٹولے دے ان حزب اللہ هم الغالبون کان ٹولے د اللہ جندیر زرور وان حزب اللہ هم الغالبون او ان حزب اللہ هم المفلحون هم الغالبون او اتحاد الحوار کے ذکر کہ هم الخاسرون هم الاذلین اتحاد الكبر هم الخاسرون لفظ کو مجادلہ کی داغی مطالعہ هم الخاسرون هم الاذلین او مومنان مبارک جت قلب تعلق د کافر سے کہیں هم الغالبون هم المفلحون داد غالب او زرور او داد کامیاب و ایمان والا اولاد تخذوا الذين اتخذوا دينكم هزوا ولعبا بیٹنا تحدید او ایمان والا عمر سے تاسو کا سان جنور دے دین ساسو ٹوکا بس ساسو پدی دین پر ٹوکا بس گئی او دی دہشت گردی ہوئی دین قانون تا دہشت گردی ہوئی کا جہاد دے کا تعلیم قانون دے او ایمان والا عمر سے تاسو کا سان جنور دے دین ساسو ٹوکا بس من الجاسوس من الذين اوتوا الكتاب من قبلكم والكفار او دے ذکر کو دا کفار کے داخل کو زیادت ہے لی دشمنان د مسلمانانو د اهل کتاب پر گئے دی او در زمانے د نبی صلی اللہ علیہ وسلم تر وسه غوري من الذين اوتوا فټول کافر کے زیاد سرناک زیاد دشمنان د اسلام او مسلمانانو پیرنګیان د اهل کتاب کاغه سوارا دي يهودي من الذين اوتوا الكتاب دا کسان جاهد کتاب ورکړی شوی ساسن مخ ول کفار عمر سی کفار او کفار عتب دے الذين مرسی کفار دوستان واتقوا الله لغیر ویرے گئی تعلق مسادر کافر سے واتقوا الله لغیر ویرے کہ کافر سے تعلق مسادر کافر نہ مرے گی ان کنتم مؤمنین کتا سے کسی ایمان در فکی و اذا نادیتم الى الصلاة اتخذوها حزبا ولعبا کل چتاسو دعوت پر کی آواز کے فرض نماز نسی دی آواز در جس دی نماز ٹوکا بس دین کار لچ دعوت پر کو شی دی ٹوکا بس وہی دا کفار کرچ تاس آواز کوئی فطرب دلیل بانی حضرت معظم بانی اہم مندے جسے اگر ٹوکیا بسی بخصرو یا مشر دے
هغه جلسه پر اسکاکوټ باندې جلسه د مازیګر ټیم نو په سټیټ باندې ولاړو خردجال چې نازه به بانک شروع شو چې بانک شروع شو نو خلکو ته ویل سیب بانک کېږي نو بیا د اسلام وطن دې څونه شرم خبر ده نو چپ شو هغه بس کله چې بانک خلاص کړ نو دا کلمات دالي او هو څونه روړې وې سره چې سټیټ والا او مشهد نو مختنو مشهد لاندې چې کوم د چنګلي خرناس نو هغه فلاس وټبول دا څه دا کافر نشو نه لکه څنګه چې شان د کافر د شان د نن سبا د کلمه مسلمان حرام دا وګړه نه نسيدي واتقوا الله واذا ناديتم الى الصلاه اتخذوها هزوا ولعبا کله چې تاسو आवाज کې په طرف د مان زماره دعوت ورکې ایمان ته اتخذوها هزوا وسم دې داسې چې بانګ ووري داسې خنځه اېدا مراسم مسلمان شوی دی دا د دې کافر دی دا مراسم مسلمان شوی دی به بانګون نه بل څه کار دی دا په لوی کافر کې داخل دی ان کله کله په ټوکه باندې سره خبره کوي هغه ټوکه سره هغه ټوکه د کفر وي دیو جن حدیث کې راځي کله سړی داسې کلمه وي په ځان خبر نه جهنم ته لاړ شي کلمه په حقیقت کله کله سړی چې خوري سمي داسې کلمه چې سبب دوباره دخول د جنت ګرځي ډیر خلک دا کلمه وایي دا مراسم مسلمان شوی دی بعد بانګون نه بل څه کار نشته وإذا ناديتم إلى الصلاة اتخذوها کله چې تاسو आवाज کې بدل نه تر دعوت ورکې مانځتا اتخذوها هزوا نشي هغه نه فټو کمانه چې دا بس کار دی نشي هغه نه فټو کا بابا سماین د دین کار ټټو کې بس وای د دین کار ته نن سبا چې کوم مسلمان دی کافر خو کافر دی د دنیا کار ته هم کار وای مقصودی کار وای او د دنیا د دین کار ته هغه ته وای دې ته مقصودی کار نه وای د دې وجنه طالبانو ته به کار خاريږي علماو ته به کار خاريږي او کوم چې د خدای خردي چې دا څو د دنیا او دې سره سي نه دا لوی سړی دی کته وڅ څنګه سړی دی لوی سړی رسول او دا ور سره او دې کاروباري سم د ګم غټ بچی دی کنه دنیا راځم کې انسان ګم غټ ته ویلی سړی د خدای خره او چې کوم د دین کار کوي طلبا دي او علما دي هغه دې نه پیژنم ان دا د اوس عارف نه پیژني طالب نه پیژني معلومه چې دین سره تعلق نشته فإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا کله چې تاسو دعوت ورکوي مانځ تاني چې دا غیر فټو کا بس مانه داوري ذالک بیان د اخر دي ذالک بیانهم قوم لا یعقلون چې دنیا ته هم کاریږي او دین وته هم نه کاریږي دا په سم دي چې قوم دی ډنګر ذالک بیان ډنګر سره دین څه کوي کړه ذالک بیانهم قوم لا یعقلون دا څه دی باندې چې دا یو قوم دی ډنګر او نه کویا کوه دې دي نه اتم باب شروع شم بیان دا صاحب د قبیح د علماء سو بیان د علماء سو چې کتمان حق دی اراده کتاب الله دی عقل د مال حرام دی کتمان حق دی ول یا الكتاب هل تنقمون منا الا انا آمنا بالله هو اې کتاب خوندانو چې کتاب داوا کوي دا نن داوا کوي او د کتاب خوندانو هل تنقمون منا بد نه کوي تاسو موږ نه موږ څه ګناه کړل چې تاسو نه موږ ته راسو بد نه کوي تاسو موږ نه الا انا آمنا بالله مگر دا خبر چې موږ نه الله وړي الله باندې د علم معرفت اصطلاح کې دي د ویل کېږي مدح شبیب الزم مدح شبیب الزم مثال پیش کوي مشهور شاعر لا يبيهم غير ان سيوفهم بهن فلول من قراء الكتائب مدح شبیب الزم لا يبيهم غير ان سيوفهم بهن فلول من قراء الكتائب زما پر قوم کې بری کې صاحب نقصان چې سوا د دې چې دې بوتور کې کندو نه دي دا خو صاحب نه دي ان موږ وګرځیدو چې استثناء لپاره خامخا الا ذکر شوی دی چې الله چې دې لپاره څه پیدا کو خو څه پیدا نشي به تاغه واسه ممدوحه ذکر کا اشاره دې ته چې بالکل په دې کې قبح نشته لا عيب فيهم غير ان سيوفهم بهن فلول من قراء الكتائب صاحب زما پر قوم کې نشي سوا د دې نه چې بری کې کندو نه دي دې بوتور کې کندو نه دي وجد وحرد لخرنا دلته معنا دار قل يا الكتاب هل تنقمون من الله ان سبنا کړه دا ګناه چې معلوم راول دا بد غني تاسو او د کتاب خواندانو بد لګی تاسو موږ نه الا آمنا بل شی په موږ کې نشي تاسو د بدی چې موږ ایمان اورې په الله باندې دا تاسو بل کاری حالانکه دا خو مناسب نه چې تاسو دا بد غني ایمان اورې موږ په الله باندې او په کتاب چې را لګل شوی موږ ته ما انزل من قبل په کتابونو چې موږ نه مخکې را لګل شوی دي وان اکثرکم فاسقون اختصاص نوتون کېدو تعالی الله وان اکثرکم وګرځي تاییدات وان اکثرهم سورۃ حج سورۃ حج سورۃ اعراف الاول غرا یو سورو شپږم نمبر آیات هل تنقمون بالله الا ان آمنا بالله سورۃ اعراف یو سورو شپږم نمبر آیات هل تنقمون الا ان آمنا بالله یو سورو شپږم نمبر آیات سورۃ اعراف یو سورو شپږم نمبر آیات
وما تنقم منا الا ان آمنا بآيات ربنا لما جاءتنا يسر شپږشتم نمبر سورۃ اعراف نحم سفارہ وما تنقم منا الا ان آمنا بآيات ربنا لما جاءتنا بدل گئی زمنګ نه اے فرعون هغه سارو چې مان راوړو فرعون دمکی ورکړه چې زما تاسو قتل کوم نو قطعين يديكم ارجلكم من خلاف ثم نصلبنكم دغه مؤمنان ورته وي قالوا ول دي مؤمنان الا الى ربنا منقلبون پروانه شرم غاسم الله ترجو کو ما تنقم ول من قتل ما تنقم منا من سبنا کړه بدل گئی زمنګ نه اے فرعون الا انا آمنا بآيات ربنا مگر دا چې موږ ما ډول فاتو خو رباني لما جاءتنا کړه چې موږ ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين بيقول سورة حج سورة حج کی سورة حج دعوة نمبر آتا وما تنقم منا إلا أن آمنا سورة حج وما تنقم منا إلا أن آمنا بدل گئی تزمنگنا مگر دا چھ منگی مارا وڑے فاللہ بانی إلا أن آمنا فدی منگ تقتل اللہم جب قتل ندے وما تنقم منا إلا أن آمنا سورة حج سرویتم نمبرات الذين اخرجوا من ديارهم بغير حق الا ان يقولوا ربنا الله آقا سان جسنی دخل قرون فنا حق بانی ان بلسو الا يقولا دا خبر دا حق خبر دنا حق ندا الا ان ودید مرگی مدح شبیب زم الا يقولوا ربنا الله مگر ویل دی مؤمنان جرب زم یو الله دے ولولا دفع الناس ان ملال گناہ دار چاغی دخل کرن سبب وش گناہ مؤمنان سو گناہ کړه ټول رامي دروغ وای نه عراق ته مانو جوړ کړه دا ظاهري وسه درکړه وسه پوری پیدا کړه نه چې دې ظاهري وسه پیدا کړه دا لګي دا باندې کې چې دې د شذګری عراق قطاع چې شاری ورتوي ازاله د فساد ده نه بشو توي دا د شذګری نه بد نه غړي دي نه دا کفار دي الا انا منا به ګورا کو سورته مومن حدیث نمبر کی درجہ مومن پر تقریر کے وما تنقم منا الا ان آمنا سورۃ مومن حدیث نمبر تقریر درجہ مومن سورۃ مومن تقریر درجہ مومن کے اتقتلون وقال رجل مؤمن من آل فرعون يكتم ایمانه اتقتلون رجلا ان يقول ربي الله ولا سړی مومن ایماندار چې د قوم د فرعون نو مضبوط ساتھ خپل ایمان در پل کې تقتلون رجلا ان يقول ربي الله اذا قسم جب قتل نه وجه تاسو دا سنو چاغوي زما رب الله دې دا خبر خو بل خبرونه موجب د قتل الله چې ته مټي درغ دي ضروري اقتل موسی يقول ربي الله وقد جاءكم بالبينات بالخبر بدليل لكي خبر سبب خبرنا خبر دان ولي موجب د قتل دې وقد جاءكم بالبينات من ربكم راولي تاسو واضح درل د خپل ربنا دریم ويكو كاذبا فاره كذبو چې دروغ ویل په الله باندې هغه سزا ورکي تاسو څه کار چې مټي ران غاړي ضروري اقتل موسی ويكو كاذبا فاره كذبو وذبالي درو داغي دي سورة بروج اتم نمبرات سورة بروج اتم نمبرات ان کافر ظلم دو ممن سرا په حق باندې دي کافر ظلم دو ممن صرف په دې باندې چې دا ګناه چې ایمان راوړل دي دا ګناه چې خبر ځان نه مدافعت کوي حرام کې چې بوش تم ګناهونه کوي کم دا شتګر دي چې ټول ملک په غضب باندې په عذاب باندې اخته کړی دي ماشومان قتلې زنانه قتلې ماشنا په هسپتالونو کې مریضان ولي دي د چاپ د شتګر ونه ویلا مسلمان رتم لکه چې دې ته شهادي وي ادم مومنانو چې کوم ایمان راوړل دي مومنان چې ځان نه مدافعت کوي دي ته شهادي وي سورۃ بروج هغه مومنان چې په اور کې ورځولي او هغه په اور کې سيزل داغي څه ګناه کړو چې په اور کې سيزل سورۃ بروج اتم نمبر اتم اما من قمالکم منهم الا امنوا بالله العزيز الحميد سورۃ بروج اتم نمبر اتم وما لكم منهم الا امنوا بالله العزيز الحميد بعد نو کړه دي کفار چې مسلمانانو په اور کې ورځولي او په اور کې سيزل وما لكم منهم الا امنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والله على كل شيء شهيد اتم نمبرات سورة بروج اخرنی سفارہ درشم سفارہ وما نقموا منهم الا يؤمنوا بالله العزيز الحميد بد نو غل دي کفارو چې مسلمانانو ما شمال ورته ورول سنانه ورته ورول پای کې سیدل الا يؤمنوا بالله العزيز الحميد نن سبا چې مسلمانانو سره په باري باغی باندې کېږي ما شمال قتلې کې زنانه قتلې کې اورونه ورانه کې باغونه تباہ کېږي داغي تبل غنل چې مباري کېږي ام د ایمان مسله او د خپل ځان مضافات وما نقموا منهم الا
युमिनु बिल्लाहिल अज़ीज़िल हमीद। या कुल या अहल किताब या अहल किताब हल तनक़िमून मिन्ना इल्ला अन आमन्ना बिल्लाह। ओ यदि किताब खवादार जज़ा तुमलियान वही तास बदल कई जमंग नबल खबर मंगदा जिमान दवड़े मंग अल्लाह बाने पा किताब चला गए मंगता और पा किताब चला गए शम के देना अन अक्सरकुम फासिकुन सास न वतन की ताद अल्लाह वल हल उनबिकुम मिन शर्रि मिन ज़ालिक मसूबतन इंदल्लाह। तास ईमान बसकारी खबर दर कुम तास पढ़े ना कार सदीना मसूबतन पे बाद बदे से मनिज अल्लाह बना गदार मल्लाह व गज़ब अलैहि अगदो चल्ला से खुद रहमतना लक यहूद व गज़ब अलैहि अल्लाह पे गज़ब करे वजाल मिनहुम क़िरता वल खनाज़ीर लकद यहूद ने खिंजीरान असहाब सबत जो वगैरह दाजुल करियो वजाल मिनहुम क़िरता वल खनाज़ीर अल्लाह मुकद्दर ज़वरी दागिना शादुगान व खिंजीरान व अबदत तागूत अवासो चाहे इबादत गैरुल्लाह उलाइका शर्रुम मकानम व ज़ल्लन सवाए सबील दा कसर चदे हालत दे लखदे गज़ब दे लखदे लानत दे खुदे ते खिंजीरान शादुगान जुड़ करियो लक वाक़ीदा साहब सब के नो इबादत गैरुल्लाह कई उलाइका शर्रुम मकानम व ज़ल्लन सवाए सबील इला ताकि दोनों नुकसानात की मौजूद है वही गलबील गोदी तो जिता की सुरे लेकर सिर्फ दा द फरद बुश च दहशतगर्दी दा और दा कम च दे कम मुबारकी दा दहशतगर्दी न दा माशमाल कत्लवा जनाला कत्लवा कोरून नखल को बासा कोरून नखल कुरानवा जमातुन औरानवा अस्पतालों बाले बमबारी का दा दहशतगर्दी न दा तो तासु की दूर सूरी मौजूद थी यहूद और मुमिनान बल सबत के सेवा दे मजमा रावले और तासु की दूर सूरी मौजूद थी कि तासु लालतिया नहीं तासु तो खुदे पर गजब बाले अख्ते तासु खिंजीरान और शादुगान जुड़ शिवी दी तासु इबादत गैरुल्लाह कोई उलाइका शर्रु मकान व ज़ल्लन सवाए सबील ला यहूद जरी जाली नाकार मंजिल वाला औ सही सहीलाना इजा जाऊकुम क़ालू आमन्ना ज़जल मुनाफिकीन का चिराज सासु खातदा मुनाफिकीन नवाइदी न इत्तिहादियान क़ालू आमन्ना मंग ईमान रावले ने वक़द दखलू चरा वतनी दी बे गलत बकुफर रावतनी दी से के कुफर अगर का बखदा वही रावतनी दी बकुफर सब बदले के वहम कद खरजू बिही और वतनम काफिरू रान वतनम काफिरू बदले के वजीम काफिर दी दखल ईमान दी मुसलमान वहम अगर खरजू बिही दी वतनी दी बदी कुफर साथ मजसारा वल्लाह आलिम मा कान यक्तमुन फज़ाहिरी का इकरार बानी इस्लाम दराजी वल्लाह आलिम मा कान यक्तमुन अल्लाह पाक कोई दफा कुफर बार चली जपटी बखुलुन के वतरा कसीर मिन मिसारउन फिल असम वल उद्वान अकल महीर वत ढेर दी यहूदना ढेर दी कम दी वतरा कसीर मिन वीर वत ढेर दी यहूदना मिसारउन फिल असम जल्दी बके गुनाह कौन की बिहक अल्लाह वल उद्वान और जल्दी बके जुल्म की बिहक अल इबाद जेम शिजा शेख नाला वल उमर कदू मेरा मुताबिक माना सारउन फिल इसम गुनाह जल्दी बके फाक़वार शरकियों के वल उद्वान फाफ़ार शरकियों के वाक़लहम साथ जल्दी बके बखोर माल हराम के हराम दे समय खेज बड़ सवरी दी कदर रिश्वत पतरे कमाने भी कदर तारीफ पतरे कमाने भी कदर गसब पतरे कमाने भी हर तरह कमाने अखली वाक़लहम साथ बखोर माल हराम के लबे समा कानू यअमलून लबे समा कान यअमलून सनाकार अमल चीज़ी कई लबे समा कान यअमलून सनाकार चिकन अमल चला खड़ल माल हराम दी कवल द गुनाह दी कवल द जुल्म दी लबे समा कान यअमलून सनाकार अमल चीज़ी कई लौला नहाहुम रब्बानियूना तहज़ीज़ बाबर बिल मअरूफ ज़जर ज़फार उलमाए सू लौला नहाहुम रब्बानियूना जितन दामर बिल मारूफ दे वले नंबर की दी हराम खरोलरा वले नंबर की दी रा खुदाई खलक जज़ा ता खुदाई खलक कोई वल हबार उलमा अला अन क़ौलिहिम वलसम ज़वेनाद गुनाना वाक़लहिम सतम अद खरोलो दमाल हरामना लबे समा कानू यसनऊन सनाकार कार दे चिकैदा उलमा चिकितमान हक दे तर दामर बिल मारूफ दे लबे समा कार यअमलून सनाकार कार चिदी कई ला सबुल उलमा मक्की आयात के लबे समा दा सबुल अवाम अदा दे सबुल उलमा अवाम जिकम दा अवाम हो जावी कम हराम खुरी हराम हराम गुनाह कई जुल्म कई दाना कार दे उलमा चिदी नंबर कई दाना कार दे लबे समा कानू यअमलून अब्दुल्लाह इब्न अब्बास मदारिक दा हवाला बारे जिक्र कई या शद्दु आयतिल फिल कुरान दा सब आयात दे कुरान करीम के परेशान सरा जागा तारिक द अमर बिल मारूफ और नही अनिल मुनकर बशाद मुर्तकिब द मुनकर करदा हो दे मुर्तकिब द मुनकर जो गुनाह कई बल मुर्तकिब न दे खुदा का गुनाह न सुक मर कई न दुआ यो शादी कर ताकि मुर्तकिबीन द माशत मुबारक में लबे समा खान यामनून और तारिकीन मुबारक में लबे समा खान इस्लाम ददीरा कार